اچو ته لطيف سائين کي ائين پڙهون جيئن اڳي ڪڏهن نه پڙهيو ويو آهي. جان جان هئي جيئري، ورچي نه ويٺي، وڃي ڀونء پيٺي، سڪندي کي سڄڻي. هي شعر نون بي بلوچ واري مرتب ٿيل رسالي ۾ ڪونهي. گهڻو ڪري سڀني اديبن ڪاپي پيسٽ وانگر هي شعر سر سهڻيء ۾ لکيو آهي. جڏهن ته سهڻي درياهه جي لهرن جي نظر ٿي هئي، نه ڪي زمين ۾ پيٺي هئي. جيسين سريء ۾ ساهه هوس، تيسين ويسري ٿي ويهي نه رهي، جهد مسلسل ۾ رهي. پنهونء نه ملڻ جي صورت ۾ ڪنهن اجنبي ماڻهوء جي لالچي نظرن جو شڪار ٿي دعا گهريائين ۽ نتيجي ۾ زمين ڦاٽي پيئي ۽ هوء ان ۾ پيهي ويئي. ته به سندس لبڙن تي آريء ڄام جو نالو هو. دل ۾ پرينء سان ملڻ جي تڙپ کڻي زمين ۾ پيهي ويئي، مري ويئي.